طارق جميل صاحب من ڪنت مولاه فهذا علي مولاه جو اعلان ڪيو ته ڪجهه ماڻهو حيران پريشان ٿيا ها، پوء انهن سان اسان جو نه وڃي. بهرحال انهن شين کي شاعر اهل بيت نوٽ ڪري ٿو، چئي ٿو اسرار ڪردگار پي بولا فقط علي، عزت سي مال جان سي اولا فقط علي، طارق جميل صاحب ني اعلان ڪر ديا حضرت بهت سي لوگ هين مولا فقط علي. دم دم سخي سردار قلندر مست. هاڻي مان دعوت عرض ڏيندم جناب اياز علي قلندري صاحب کي. قبلا جي آمد تي بلند کان بلند صلوات پڙهندا اللهم صل علي. صلوات پڙهو آل محمد جي ذات تي. توهان سڀني کي خدا جي ظهور جي آمد مبارڪ. يعني ائين چوان جا خدا جي وجود، ڇو ته الله ئي چئي ٿو تنهائي ۾ مولا علي کي يا علي تون نه هجين ها مون کي وجود نه ملي ها، تون نه هجين ها مون کي وجود نه ملي ها. الله ڪٿي ظاهر ٿيو؟ مولا علي ته ٻڌايو ته خدا ڪيئن ماريندو آ، مولا ماري ڏيکاريا. خدا ڪيئن جياريندو آ، مولا جياري ڏيکاريا. صلوات پڙهو آل محمد جي ذات تي. بسم الله الرحمٰن الرحيم. الحمد لله رب العالمين الصلاة والسلام علي اشرف الانبياء والمرسلين اما بعد فقد قال رسول الله صلي الله عليه واله وسلم يا علي انت سر الله في العالمين. صلوات پڙهو آل محمد جي ذات تي. وري به صلوات پڙهو آل محمد جي ذات تي. اجازت آهي ته مان به ذڪر پاڪ ڪيان. توجه هجي دل جا ڪن کولي ٻڌو ڇو ته دلين کي به ڪن آهن. ۽ قرآن به چئي ٿو ته پڇا ڪئي ويندي ڪنن کان، اکين کان ۽ دل کان ته جڏهن تفسير ڳولي سي مالڪن ٻڌايو ته اک جو تعلق نبوت سان آهي، ڪنن جو تعلق توحيد سان آهي، دل جو تعلق ولايت سان آهي، دل جو تعلق ولايت سان آهي. ڊاڪٽرن تحقيق ڪئي جڏهن انسان مرندو آهي ته آخر ۾ دل فنا ٿيندي آهي. پڇاڻو دل کان يعني امامت ۽ ولايت جو پڇاڻو. تڏهن ئي ته هڪ غور و فڪر ٻڌايان ٿو ته مولا هر جاء تي آهي، حاضر ناظر مولا هر جاء تي آهي پر هڪ جاء تي ناهي. توهان غور ڪجو مان ائين منبر تي ڳالهه ڪيان ئي ڇو؟ مولا هر جاء تي آهي هڪ جاء تي ناهي، حرامي جي دل ۾ ناهي. اگر حرامي جي دل ۾ هجي ها ته اهو حرامي به جنت وڃي ها، ڇو جو دل ۾ ناهي تڏهن جهنم ۾ وڃي ٿو. صلوات پڙهو آل محمد جي ذات تي. دارين ۾ بتول ڪي شاهي ڪي. دارين ۾ بتول ڪي شاهي ڪا جشن هي. الله ڪي بقا ڪي گواهي ڪا جشن هي. قرار ڪا يه جشن حقيقت ۾ دوستو هر منڪر علي ڪي تباهي ڪا جشن هي. هر منڪر علي ڪي تباهي ڪا جشن هي. صلوات پڙهو آل محمد ذات تي. يه جشن گنهگار ڪي بخشش ڪا سفينه يه جشن گنهگار ڪي بخشش ڪا سفينه يه جشن تو هي نور ولايت ڪا مدينه يه جشن هي نور ولايت ڪا مدينه. ये जश्न है मर्ज़ाते इलाही का खजीना, ये जश्न है मर्ज़ाते इलाही का खजीना, इस जश्न से जलता है जो नस्लन होगा कमीना, इस जश्न से जलता है वो होगा नस्लन कमीना, इस जश्न, ये जश्न तो इसरारे मवद्दत का अमी है, ये जश्न तो इसरारे मवद्दत का अमी है। आखिरी सटते तवज्जो, ये जश्न तो है इसरारे मवद्दत का अमी है, जलता है वो जिसका कोई बाप नहीं है, जलता है वो जिसका कोई बाप नहीं है। सलवात पढ़वा ले मोहम्मद ज़ात। हिकिड़ो कसीदो ॿुधायां या गंज कसीदा ॿुधायां। बिस्मिल्लाह। या अली काबे में, या अली सबको तेरा काबा में आना याद है, या अली सबको तेरा काबा में आना याद है, या अली सबको तेरा काबा में आना याद है, या अली सबको तेरा काबा में आना याद है, या अली सबको तेरा काबा में आना याद है, और वो तेरा कुरान सुनाना याद है। तेरी माँ के वास्ते दीवार काबा फट गई, तेरी माँ के वास्ते दीवार काबा फट गई, वो मरियम का दर खट खटाना याद है, या अली सबको तेरा काबा में आना याद है। सलवात। वरी भी सलवात पढ़वा ले मोहम्मद, वरी भी सलवात पढ़वा ले मोहम्मद। हिकिड़ो सरकार हुर अलैहि सलाम जो कसीदो तव्हांखे ॿुधायां, सलवात पढ़वा ले मोहम्मद। बिगड़ा नसीब अपना हुर यूं बना रहा है, नाई जी रात मुहर्रम जी रात। बिगड़ा नसीब अपना हुर यूं बना रहा है, दर पर हुसैन के वो, दर पर हुसैन के वो सर को झुका रहा है, बिगड़ा नसीब अपना हुर यूं बना रहा है। सलवात। वरी भी सलवात पढ़वा ले मोहम्मद। कितना। करीम तर है, सब छोड़ कर खताए, हुर को हुसैन अपना, हुर को हुसैन अपना भाई बना रहा है, बिगड़ा नसीब अपना हुर यूं बना रहा है। सलवात। कल तक था करबला में किसके लहू का प्यासा, अब वो उसी की खातिर, अब वो उसी की खातिर गर्दन कटा रहा है, बिगड़ा नसीब अपना हुर यूं बना रहा है। नाराए सलवात। खुश किस्मत है जड़ा बन जावे हुबदार अली दया पुत्रा दा, सानू जान तू प्यारा है वो लगदा ए ज़वार अली दया पुत्रा दा। नाराए हैदरी। मौला हुसैन जो ज़िक्र किथे कजे कीअं कजे, जंहिंजो ज़ाकिर ख़ुदि ख़ुदा हुजे। क़ुरान गवाही थो ॾे, फज़्कुरूनी अज़्कुरकुम, तूं मुंहिंजो ज़िक्र कर मां तुंहिंजो ज़िक्र कयां। मौला हुसैन जो ज़िक्र किथे कजे कीअं कजे, मजलिस दा बानी रब होवे, अगू सुणदी पाक बतूल होवे, कर मजलिस दा ऐलान अली खुद ज़ाकिर आप रसूल होवे, फिर जाके बयां हो सकदा ए मैयार अली दया पुत्रा दा। नाराए हैदरी। सलवात पढ़वा ले मोहम्मद। शियन खे चवनि था मुसलमान त शिया घोड़नि खे पूजनि था, चवनि था त इहे बिदत था कनि। हता के मुक़सरनि बि लिखियो आहे त अगरि तव्हांखे केरु चए न त शिया तव्हां बिदत था कयो, तव्हां हुनखे चओ तव्हां सही था चओ, अहिड़े मुले ते बि लानत हुजे। किताब मूं वटि मौजूदु आहे जंहिंमें हुन लिखत कई आहे, जंहिंमें हुन लाहौर जी मलका नाले चयो आहे त इहा बि ज़री माज़अल्लाह कूड़ी आहे, अहिड़े मुले ते बि लानत हुजे। शबी शायर उनके जवाब थे दे, शबीर दी पाक सवारी है, जरा सोच समझ के भौंकिया कर, जिंदा कलमा पढ़ दयो बंदिया, कुछ उहदे बारे सोचिया कर, खुद पाक मोहम्मद बनदारिया रहवार अली दया पुत्रा दा। सलवात पढ़वा ले मोहम्मद। गदी मन कुंतो मौला फहाजा अली मौला, जंहिं जंहिं जो मां मौला उन जो ही अली मौला। के इकरार करे फिरी विया, के इकरार कन पे था ऐं मञनि पे था, के इकरार करे फिरी विया। मां हिकिड़ी ॻाल्हि कई वञा, इन ॻाल्हि खे इल्मुल ऐदा जे हिसाब सां मां मञायां थो। इल्मुल ऐदा 18 तारीख़, खुदा अगर चाहे हा त इन तारीख़ 17 तारीख़ बि करे सघे पियो। خدا اگر چاهي ها ته انهي تاريخ کي 19 تاريخ به ڪري سگهي پيو، پر 18 تاريخ سخت حڪم، اي رسول پهچاء پيغام جيڪو تنهنجي رب تو تي نازل ڪيو آ، اگر نه ڪئي ته رسالت جو ڪو ڪم ئي نه ڪيئي. ته اهو رسول جنهن مهل پيغام پهچايو من ڪنت مولا ان کان بعد ۾ آيت جون بارشون ٿيون. اهو دين تڪميل 18 تاريخ ٿيو، 8 ۽ 1 9، 9 عدد آ سيده جو، 9. هاڻي استنطاق هڪ قاعدو آ علم الاعداد جو، توهان غور سان ٻڌو، هتان ڪجهه کڻي وڃو. هتي درس ٻڌڻ آيا آهو، عرفان حاصل ڪرڻ، هتان ڪجهه کڻي وڃو. استنطاق جو قاعدو آهي جيڪو اڪائي، ڏهاڙي، سيڪڙو، هزار، جيڪو اڪائي آهي ان کي پهريون معنيٰ عدد کي حرفن ۾ ڳنڍيو. مثال 110 آهي يعني 108 آهي ته 8 اڪائي آهي، 100 جيڪو آهي سيڪڙو آهي. پهريون استنطاق ۾ اڪائي پهريون رکو، سيڪڙو بعد ۾. هاڻي 8 جو حرف آ استنطاق عدد کي حرف ۾ 8 جو آ هي همشي، هي همشي، باقي رهيو 100، 100 جو استنطاق عدد جو حرف ٿيو ڪاف، 108 جو استنطاق ٿيو حق، حق، هاڻي 18 جا استنطاق ڪڍو، زمار، 18 جا استنطاق، 8 هن پوء 10 هن، پهريون اڪائي آ پوء ڏهائي آ، هاڻي 8 جا استنطاق هن هي، هي همشي، هي، ۽ 10 جا هن استنطاق حرفن ۾ ڏهن کي ڍليو ته يي، اهو ٿيو حي، اهو ٿيو حي، خدا چئي ٿو هڪ خدا جو اسم به آهي يعني حي يعني زنده، جڏهن کان آهي بس خدا زنده آ. يعني خدا ٻڌائڻ چاهي ٿو غدير جيڪو مڃي ويٺو آ علي جي ولايت کي مڃي ويٺو آ انهي جي باري ۾ جيڪو جيڪو اقرار ڪندو علي جي ولايت جو خدا چئي ٿو بس اهو ئي زنده آ. حي بس علي جي ولايت تي اقرار ڪري جيڪو جيئي ٿو اهو ئي حي آ باقي چلتي ڦرتي لاش. منهنجا حبيب انهن مردن کي تون ڇو ٿو تبليغ ڪرين اهي هلندڙ ڦرندڙ لاش اٿئي. صم صم بڪم عمي فهم لا يرجعون اهي انڌا اٿئي ٻوڙا اٿئي گونگا اٿئي اهي ڪڏهن نه واپس ايندا. اهي سوره بقره تان پڙهي ڏسو سوره بقره جا 18 نمبر تي اها آيت نازل ٿي. صم بڪم عمي فهم لا يرجعون 18 تاريخ يعني 18 غدير تي علي جي ولايت 8 1 9 عدد اسم بتول جو يعني خدا ٻڌڻ چاهي ٿو بتول ۽ علي جي ولايت جا منڪر انڌا به هن ٻوڙا به هن گونگا به هن. صلوات پڙهو آل محمد ذات. لطف اچي ٿو. صلوات پڙهو آل محمد ذات. روڪ نہیں ٽوڪ نہیں اسان رڪڻا به نہیں بندا بڻ تون رزق علي دا کھا کے بھونک نہیں روک نہیں ٹوک نہیں نعرہ حیدری۔ رزق اسان کي مولا علي ڏيندو آ، هر ڪنهن جو عقيدو آ. روڪ نہیں ٽوڪ نہیں اسان رڪڻا به نہیں بندا بڻ تون رزق علي دا کھا کے بھونک نہیں روڪ نہیں ٽوڪ نہیں۔ صلوات پڙهو آل محمد۔ الله the هر ڪلمه گو کو دين the ڳالهه ڏسيندا دشمن علي the نه هوندي سڀ رب دوزخ نه بڻيندا میں نبي میں ولي میں کو ڏسي اي جلي۔ जन्नती है जद गल विच बुग़्ज़ अली दा, टोक नहीं रोक नहीं टोक नहीं। सलवात पढ़ो आले मोहम्मद वरी भी सलवात पढ़ो आले वरी भी सलवात पढ़ो आले। आखिरी कसीदो।